نياڻيء جو نڪاح ٿيل آ، ان جو ته بار لاهڻو آ. پهريون ضد هيو سڪوء جي رشتي جو، هاڻي ته ان به انڪار ڪري ڇڏيو آ. پوء ڏيون ٿا هنن کي اجازت، لاهيون ٿا نياڻيء جو بار. برابر برابر. منهنجو فڪر نه تون ڇڏي ڏي سورٺ. تون رڳو پنهنجا پير هت مضبوطيء سان گهڙائي رک. هتان جي مٽي ايتري ته ترڪڻي اٿئي جو تنهنجا پير ترڪڻ ۾ دير به نه ٿيندي. متان اڳتي هلي پڇتائين. چئين ته حسينه بيگم مون کي آگاهي نه ڏني. ٺيڪ آ. تنهنجي وفا تي مون يقين ڪيو. هاڻي قاسم مون کي ٻن ڏينهن ۾ هتي گهرجي. ٻن ڏينهن ۾. ٺيڪ آ بابا سائين. وفاداري جي امتحان ۾ الله ڪندو اسان پاس ٿي وينداسين. توهان يقين رکو. سوپ سيريل پنهنجا بيري تمام ايپيسوڊس ڏسڻ لاء وزٽ ڪريو اسان جو official YouTube channel Sindh T V H D drama.